جيئن تون ڇڏي هليو ويو آهين. زندگيء جي بهار ۾ هلندي هلندي ڪي اهڙا ته واقعا ٿيندا آهن جو مرڻ گهڙي تائين ناهين وسرندا. موت برحق آهي ۽ ساهه واري شيء کي هڪ ڏينهن ضرور هلڻو آهي. مگر ڪڏهن ڪڏهن گلشن مان موت اهڙو ته گل چونڊي ويندو آهي جنهن تي بهارن کي هميشه ناز هوندو آهي. هارون توکان پوء نه ڄاڻ هي رات وڻندي آهي نه ڪي ڏينهن بس ڇا ڪجي. توکي ائين مناسب نه هو پر ارون توسان ته هڪ دوکو ٿيو آهي. تنهنجي راندين جي عمر ۾ مٽي سان توکي ملائي توکي خاڪ بڻائي ڇڏيو آهي. توکي هنج ۾ وٺڻ مهل اها مٽي ڪيڏي نه سڏڪي هوندي. ارون هي جدائي جا جوڳ ڪونه ٿا برداشت ٿين. ارون تون هئين ته سڀ ڪجهه هو، تو کان پوء ڄڻ سڀ ڪجهه عجيب آهي. ها ارون سوا تنهنجي هي ڊسمبر به موڪلائي رهيو آهي. سڀ تنهنجي انصاف جي اوسيئڙي ۾ هر هڪ ڏينهن ڄڻ صديون لڳي رهيو آهي. اميدون آسون خاڪ جيان ٿيڻ لڳيون آهن. تنهنجي معصوم مرڪ تي به ظالمن کي ڪو ترس نه آيو. ڄڻ انهن جي اندر ۾ ڪو انسانن جو به ذرو به روپ نه هو ۽ اندر ۾ حيوان هو شايد. ڪيئن ٻڌايون ته ڪيئن گذاريون ٿا. بس هيڪلائي ۾ ڳوڙها هاريون ٿا. تون وري ايندين ڪڏهن موٽي ارون. هر شام ۾ توکي نهاريون ٿا. اڃا ڪي تو لاء ڳوڙها هاريون ٿا اڃا ڪي تو لاء ڳوڙها هاريون ٿا. چيو هو تو ايندس جڏهن ڪونجون ورنديون لابار پوندا سڄڻ ساريون پچنديون اتر جون به ٿڌڙيون هوائون لڳنديون مارن جي رخ تي تڏهن مرڪون هونديون ڏاڍو توکي ڳوليم هي ٻارا بنيون سڀ ڏاڍو توکي ڳوليم. اڃا ڪي تو لاء ڳوڙها هاريون ٿا. هر شام تو لاء تڙپندي لڇندي گذري وڃي ٿي. توکي ڏور ٿئي ڪو عرصو ناهي ٿيو. بس چند گهڙيون ئي چوندس ٿيون آهن. اهي گهڙيون هر اڀرندڙ سورج جي پهرين ڪرڻ جيان ڪا اميد ڏين ٿيون. چاهي انسان ڪيڏو به طاقتور ڇو نه هجي، پر ظالم کي نيٺ ته هڪ ڏينهن پنهنجي انجام تي پڄڻو ئي آهي. هارون، اسان به انهي اميد جي سهاري مالڪ کان ڌڻي در دعاگو آهيون ته توسان پيار ڪندڙ ڪنهن کي به نااميد نه ڪري ۽ اها اڀاڳي ۽ بدنصيب شام مون کان ڪڏهن به نه وسرندي. ارون تون جسماني طور صرف جدا ٿيو آهين پر روحاني طور گڏ آهين. جيڪي دل ۾ هوندا آهن اهي ڪيترا به ڏور ڇو نه هجن پر هميشه ويجها ئي هوندا آهن. ها ارون تون هن من جو مرهم هئين. توکان سواء سڀ ڪجهه ٿئي پيو بس هڪ گذارو نٿو ٿئي. توکي ڪير وساري سائين توکي وسارڻ اوکو هوندو پنهنجو پاڻ سان دوکو هوندو. هارون ڊسمبر جي ٿڌي رات ۾ جڏهن دل اهو احساس ۽ دل کي اهو احساس اچي ٿو ته ڪاش هن مهل تون اسان سان گڏ هجين ها ۽ تنهنجي امڙ توکي پنهنجي سيني کان هڪ پل به جدا نه ڪري ها ۽ اهو توکي احساس ڏياري ها ته منهنجا ٻچا ها منهنجا پٽ هن سردي ۾ ڪهڙي مجال هن سردي ۾ به توکي گرمي جو احساس ڏيارڻ لاء اسان سڀ توسان گڏ آهيون. جڏهن رات پنهنجا پاڇا ويڙهندي آهي ته ڪيئي وڃائجي ويل حسرتن جا جنازا اکين اڳيان ترڻ لڳندا آهن ۽ مرجهائجي ويل من ۾ ڪيئي يادن جا پوپٽ اڏامي هن اداس دل جي دروازي تي دستڪ ڏيندا آهن ۽ تڏهن آئون وقت جي بيرحم جلاد کي هزارين ميارون ڏيندو آهيان ۽ انهي سوچن ۾ صرف توسان ئي مليو هوندس. ها ارون هي ڊسمبر به پڄاڻي تي پهتو آهي. سمورو ماحول، ڳوٺ جون گهٽيون، شهر ۾ ماٺار ڇانيل آهي ۽ ٽنڊي جان محمد جون سڀئي گهٽيون بي سڪوني وارو ماحول ڏين پيون ۽ سنسان لڳي رهيون آهن. هر ڪو پنهنجي گهرن ۾ آرامي آهن. ها ارون هڪ مان ئي آهيان جو تنهنجي يادن کي وکيري توکي ڳولي رهيو آهيان پر تون هڪ ڪونه مليو آهين. هاڻ مون کي سواء لڙڪن جي مليو به ته ڇا آهي؟ مان جڏهن به توسان ڳالهائڻ گهريو هوندو تون ڪونه مليو هوندين. اڄ وري تنهنجي يادن جو سمنڊ اٿليو آهي. اکين جا بند ٽٽي پيا آهن، هاڻي انهن اکين کي ڪيئن سمجهايان، ڪيئن آٿت ڏيان ته ارون هاڻي ڪڏهن به موٽڻو ناهي. يار ارون تنهنجو گهر اهو هڪ مهمان به آيو آهي، تون اڪثر چوندو هئين منهنجو ننڍو ڀاء ايندو، اسين گڏجي رانديون ڪنداسين، گڏجي کيڏنداسين. ارون اهو تنهنجو ننڍڙو ڀاء آهي. پر تون امان بابا وارن سان هيڏا قول ڪري ڪٿي هليو وئين؟ تنهنجو اڱڻ ويران آهي، اهو ننڍڙو اڪيلو پينگهي ۾ ستل تنهنجون راهون ڏسي رهيو آهي. تون ارون اچ ان سان ڳالهائي. تون بابا کي چوندو هئين ته بابا مان ننڍو ڀاء ايندو ان کي اڪيلو ڇڏي نه ويندس. پر ارون اڄ اهو اڪيلو توکي ڳولي رهيو آهي. سڀئي رانديڪا بي معنيٰ ڪٻٽ ۾ پيل آهن. تنهنجون تصويرون صرف هاڻي ڪمري جون زينت بڻيل آهن. ارون بس اهڙو ڪو ماپو هجي ها ته تنهنجو ڏک ماپي سگهجي ها. بس افسوس آهي. بس افسوس آهي تنهنجو وڇڙڻ به عذاب جيان لڳندو آهي. هر هر ڏٺو آهي گهٽيون سڀ ڳولهي. هر هر ڏٺو آهي گهٽيون سڀ ڳولهي ڪٿي هليو ويو آهين ڏس تنهنجو ڪونهي. هارون تون وڇڙيو آهين پر وسريو ناهين. ها هارون ڊسمبر سمورو تنهنجي هيڪلائي ۾ گذاريو آهي. تنهنجا پار هر ڪنهن کان پڇيا آهن پر ڪنهن کان به تنهنجو ڏس ناهي ڏنو. صرف لڙڪن مون سان نڀايو آهي. جڏهن به شام ٿيندي پکي پکڻ سڀئي ماڳن ڏي ورندا آهن تڏهن آئون هارايل ٿڪايل نيڻ کڻي انهي گهٽي تي انتظار ڪندو آهيان پر تون واپس ورڻ جي نٿو ڪرين. تون اسان کان ايترو ته ڏور ٿيو آهين ڇا ٻڌائجي. هارون تو يڪو الائي ته ڪٿي دنيا جي ڪهڙي ڪنڊ ۾ لڪي ويو آهين جتان کان اڄ ڏينهن تائين ڪو به ناهي موٽيو. هارون تنهنجو اهو زخم زندگي ڀر موت اچڻ تائين نه وسرندو. تو هميشه صبح جيان اسان جي يادن ۾ ٽڙندو رهندين. ارون توسان ڪيئي ڳالهيون ڪرڻيون هيون، ڪيئي ڀوڳ مستيون ڪرڻيون هيون، ڪيئي رانديون ڪرڻيون هيون، بس سڀئي خواب ئي رهجي ويون. مون کي ڪهڙي ڄاڻ ته تون ائين زندگي جي چيچ هٿن مان ڇڏائي ڏور ٿي ويندين. تنهنجا سڀئي خواب دفن ٿي ويندا، تون اهڙي سفر جو صافي مسافر ٿي ويندين، جتان کان اڄ ڏينهن تائين ڪو به ناهي موٽيو. بس ارون، سواء لڙڪن جي ڪجهه ناهي. بس ارون، لکڻ لاء ته ڳاڙهيون کوڙ آهن. پر هاڻي تنهنجي يادن کي ڪاغذ جي پني تي امر ڪرڻ لاء ايترو ئي ڪافي آهي. بس آخر ۾ ڌڻي در دعاڳو آهيان ته مالڪ پنهنجي چرڻن ۾ جڳهه ڏي. بڇڙا ڪجھ اس ادا سي ڪه ساري رت هي بدل گئي بڇڙا ڪجھ اس ادا سي ڪه ساري رت هي بدل گئي ايڪ شخص ساتھ ٿي ساري شهر ڪو ويران ڪر. صدائون ته هونديون صدائون ته هونديون جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس صدائون ته هونديون صدائون ته هونديون جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس. اڙي چنڊ تنهنجون اڙي چنڊ تنهنجون اڙي چنڊ تنهنجون اڙي چنڊ تنهنجون چتائون ته هونديون جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس جڏهن مان نه هوندس جڏهن مان